تک‌نوازان، برنامهٔ شمارهٔ ۴۳۹. در این برنامه ابراهیم سرخوش، حسنعلی دفتری، رضا ورزنده، محمد موسوی و جهانگیر ملک قطعاتی را در دستگاه شور می‌نوازند. پایان برنامهٔ شمارهٔ 439 تک‌نوازان.